اور نی ما پدا یک نیمگے اے مئے مشاعرہ اے یک لبزانک ءَ پہ بلوچی ءَ یک جوانیں موسمے، یک ربیتے کہ آر سی ڈی سی و آئی سنگتاناں کہ سیدہ ٹہینتا۔ اے چونکہ ما پیسرا گوشگا اتاں کہ انچو ہزاراں مردم کہ سے دیوان تہا نشتہ، پدا اے آ مردمانی واسطہ یک سکینی ہے کہ درا سنگینی ءَ گوں اے مشاعرہ گوش دارگا۔ نی چونکہ باز برا مشاعرہ اے رنگ ءَ نہ باں، دنیا ءِ ربیت توکا چو نیست۔ اے اردو ءِ مردم اشیا چہ باز شر آشنایاں زاناں۔ خیر، مارا شمارا درائیناں وتی زبان دوست بی، لبزانک دوست بیت۔ تو ما توار پر جناں دگہ یک شاعرے کہ آ کیچا چہ پیداک ایں، آئی گپ منا سک دوست باں۔ شمارا آئی شعر اوں دوست باں۔ بہار علی بہار۔ آئی دستبندی کنیں کہ آ بیت شعر ءَ بوان۔ دیوان ءِ پاگواجہ و مہمان کاسانی اجازت ءَ چہ پد ما و خیر گوادر ءَ منی ادبی زندگی ءَ را دیر ما ایشانی ہمبراہ واجہ ایزی ءَ، بلے گوادر ءَ منی اولی مشاعرہ ایں کہ من شعر وانگ۔ بکیں گبرائیں ببخشے۔ چو کتندان ءِ لنککانی وڑا آس ءِ مہپر من رستگاں ہر روچ۔ چو کتندان ءِ لنککانی وڑا آس ءِ مہپر من رستگاں ہر روچ۔ زندگی پورا کرا داریں گس، ارد و بنڈک من بستگاں ہر روچ۔ دگہ ٹکراں لہتیں۔ نازبوانی دراجیں دمکے دور و ترانگ و زہیراں تئی بازار نے۔ نازبوانی دراجیں دمکے دور و ترانگ و زہیراں تئی بازار نے۔ ٹیکیے چولانی لوگا دیم داں، ٹیکیے چولانی لوگا دیم داں، ناہدائے کسگا استار۔ ٹیکیے چولانی لوگا دیم داں، ناہدائے کسگا استار نے۔ غزلے پہ دیوان ءَ۔ چادرا گر بستگیں نودے بباں، تئی شوہازا تراولیں چمے بباں۔ چادرا گر بستگیں نودے بباں، تئی شوہازا تراولیں چمے بباں۔ اور براں گوات منی تاکاں ببر، پہ کپوتی نالگاں درچکے بباں۔ اور براں گوات منی تاکاں ببر، پہ کپوتی نالگاں درچکے بباں۔ جمرے چنڈاں تئی راہ ءِ سرا، جمرے چنڈاں تئی راہ ءِ سرا، پہ تئی شیپ ءِ ملگاں دمکے بباں۔ جمرے چنڈاں تئی راہ ءِ سرا، پہ تئی شیپ ءِ ملگاں دمکے بباں۔ تو کہ رپت ئے پشت نہ کپتہ کاپرے، تو کہ رپت ئے پشت نہ کپتہ کاپرے، کئی ملوریں ساہگا ہلکے بباں۔ تو کہ رپت ئے پشت نہ کپتہ کاپرے، کئی ملوریں ساہگا ہلکے بباں۔ سردیں جنگے زندگی من ہوں بہار، سردیں جنگے زندگی من ہوں بہار، ظاہرا سوتے تہا ارسے بباں۔ منتوار۔